يقف العراق اسمع اليوم الشروق مالتنا. بشعبه وحكومته وبتوجيهات المرجعية الدينية العليا مع لبنان وشعبه الشقيق، وهو يواجه صفحة جديدة من العدوان الوحشي المبيت الساعي إلى إغراق المنطقة بالصراعات، وهو ما سبق أن حذرنا منه، وسنمضي بتقديم كل مساعدة ممكنة لتجاوز آثار هذه الاعتداءات. موقفنا هذا مبني على تاريخ من الترابط وثبات عراقي معروف يرفض العدوان والاحتلال، ويرفض سلب عافية. حق الشعوب في أرضها وتراثها ومقدساتها، ويدين مكررا أي دعم دولي أو تسويغ لمنطلقات المعتدي. كما نسجل الاستهداف هاي بنص نيويورك، بنص العائلة شو اسمها هي مالتهم، ما اقدر الفظها، بنص امريكا، بعقر دارهم. اتحدى واحد بيكم، اتحدى رئيس دولة يقدر ينطق كلمة من اللي حكاه محمد الشياع السوداني المحترم رئيسنا. انا من اقول ان رئيسنا افتخر بيك، ليش؟ لان انت خوش زلمه، لان انت ما تخاف وما تدنق، انت ابن الملحة شروقي، والله زلمة بيك 70 حظ. بنصهم هناك بعقر دارهم، وتسولف على مرجعيتك وتسولف على مبدأك وعلى مبدأ شعبك. ألف تحية لك محمدنا، فدوى شاربك. أتحدى رؤساء الدول واحد يحكي له كلمة من اللي حكيته، أتحداهم يبول على روحه والكعبة.